جدان بودكاست شارو كان مهراني درود سربات شرف بندش مار جگو هر کجات شمه اشاتو گل باتت مرچی ما جدان بودكاست بلوچ راجی هستری دومی بحرش میں خدمت حاضر ہاں چکم ہوتی اولی بحرت ایگا پر گشتگت کہ میں دوراہن نو دربر اسٹوڈنٹ یا کہ ہمیں سیاسی سرو کرو آنند یا کہ بلوچستان نے حق ہمک فکر کنو کہ مردم بایدے میں ای اپیسوڈ بچاری پرچکہ ای اپیسوڈ تہنا حبر نیا تہنا سرگزش نیا بلکہ یہ اپیسوڈ بلوچ ہے ہم صد سالانہ سیاسی ہسٹری ہیں کہ آ مکمل کش بلوچستان تہا کہ نیشنلزم بنیاد چون شروع بو کدی شروع بو میں پریسے بندات کدی شروع بو میں نیشنلزم میں اولی ہم بانی کھیز یہ تھا اور ہمارا لیڈر ہاں بلوچستان تھا نیشنلزم میں بنیاد ایرکن کے ہاترہ یا کہ ای دوران چونے چونے سگی سکی سگی تک چطورن جیلان وستگا یا چونے چونے اذیت نیام اچ بودگا وتی قوم دیما درآمدانی دیما ہمیں نیشنلزم بنیاد یا کہ قومی شعور ایر کنگے ہم مقصد چی بوتا نو ہمیں سیاسی ہسٹری سر کے مگپ کنگا ہے تاں گوستگی میں مراگ شتا ہم 1920 تا یوسف عزیز مقصی و عبدالعزیز کرد زمانہ گچے بگر پدا 1930 یا نو در برانی مکون سا سیشن اسی اچھی بعد ما سفر کنانو حبر کنانو تاں کہ پاکستان الحق کے پاکستان و بلوچستان اوار بوتا تاں ندا کہ ما آتا آتا سر بوتا گتا مروچی ما یہ اپیسوڈ تاہ کائنے 1948 چھے بگر تاں کہ 1961 یہ دوران بلوچستان سیاسی ہسٹری چون بوتا یہ دوران ہما مومنٹ رنگ کویام نے بوتا چیلنجز چی بوتا گا بانی اور ہما کردار سرو کے کیزے بوتا گا مروچی کی پدا میں مہمان ہما میں وجہ ڈاکٹر سلیم کرد کی آئی وسط کے مرا گشتا مرا باز جوانی ہے سر پدی دا اور میں بازیں چاروں کا میں گوش دارو کم بازیں آئیں دی ایک کمنٹ سو ہتے کے تم بازیں جوستا ہتے کے تم کیا جوستا پدا ما دیم ترے مرا گشتا ڈاکٹر صاحب ورہ لائف زور ہوں ورہ جوستا یہ رکھنا بلے ما مرچی بندات کنا وجہ ڈاکٹر صاحب ترے وشات کنا اسلام علیکم تو وشت جوڑے جی ڈاکٹر صاحب چونہ میں اگست کے قصہ ایپیسوڈ تک اپا ہے تاکہ پاکستان ہے پاکستان ہے میں الہا کا بلیشے چھے بعد نمرچی میں ایدہ چھے شروع ہی کرنا کہ 1948 چھے رند گڑا وحدے کے پاکستان آت پتہ ای دوران بلوچ سیاست تہا یک مزن خاموشی ہے تو ایربو یک گیپ ہی تو گوشے یا کہ خاموشی گوشے بڑے ای دوران بلوچ نودر برانی یا کہ بلوچ زانت کرانی آئینی ایکٹیویٹیز چی تھا آئینی رجحانات چی تھا ای دوران آئینی کردار چلو واش دیران دا چونکہ من ساری یا گوشتا آغا عبدالکریم خان و آئی سنگت محمد حسن نوکات ملک سیدتا میر درائت کردتا محمد خان احسانی تھا جگہ سنگت منگت بات ایشانی ہوا تھا تو یہ بندی کنک بوتا تو آغا عبدالکریم خان آ رکھے دے سال سزا دے ایک بوتا گا عبدالواحد و دومی سنگت آنا کے افتر سال سزا دے ایک بوتا گا تو محمد حسن نوکارا تو یک نیما یہ درا سنگت کہتے آغا عبدالکریم خان و آئی لشکر سنگت آئی تا قادر وقت نظامانی پشکپ تھا پرچے کے آئی نام کہتے یہ شاید معلوم نہ تھا اما کہیں پیتا یہ چیز نام کہتے ملا ہے نام سارا زانک بیا گا ملا بلے اصلی ایشی نام یہ شاید معلوم نہ بودتا تو آپ گرگ نہ بودتا باقی دعا سنگت منگت گرگ بودتا گا سزا دائی بودتا گا تو دومی نیما کہتے دیگر سنگت کے پشکپ تھا آ درا کے است مسلم لیگ کلاچ سے مسلم لیگ کا جوڑ کو تگا بھلے مسلم لیگ آ گیا نہ لفٹ نہ داتے نہ مرکزی مسلم لیگ آئی لفٹ داتا گیا نہ بلوچستان مسلم لیگ قاضی عیسیٰ عزیزی آ گیا نا چھ تسلیم کو تگا ہمیں وجہ ہے کہ یہ فدا دندہ خاموش کو تگا ہمیں بڑے خاموشی خدائی خدمت کار تھی کہ غفر خان آ مسلم لیگ کا شو تگا بھلے آئی ہم تو ہمیں والا دندہ خاموشی آ تسلیم نہ کتا گا چھپ نشتا گا بلے آواتی وڑا کار کنا گا تو خدای خدمت گا تو بلوچستان اتا کہ سیاسی حوالہ ہے کہ یک مزن خاموشی بود تگا یہ خاموشی کی تقریباً کہ 8 سال 9 سال چلے تگا تا آغا عبدالکریم خان ارائی آ بلے زانکار آنی حوالہ ہے کہ یہ خاموشی چونکہ آ زمانہ ہے کہ
بلوچ راجے تھا، کیسے غلام احمد شاہوانی یا تھا، یا یہ جو می سنگت عبداللہ جان جمالی دینی یا تھا، محفت عبدالرحمن خورد تھا، یہ سنگت کے لٹریچر کو وابستہ تھا، تو وتی چیا اوالا کا وتی کارا کرا گا تھا. تو عبدالرحمن غور، تو عبدالباقی درخانی مکتبہ درخانی اچھے آئے تعلقات عبدالباقی درخانی ہے، تو آ کیسے وتی رسالے میگزین اجرا کو تک مولے میں حوالہ ہے، تو آئیے ادارت کیسے عبدالرحمن غور کا نگاہ تھا، آئیے تا نوشتہ کنو کے کیسے عبدالرحمن کرد تھا، غلام نبی رائی تھا، دیگر میں وڑے بعض ہمارا زمانہ لکھاری گیا تھا، آ کیسے یہ چیز تھا، کیسے اردو یہ تھا، بلوچی یہ تھا، براوی یہ تھا، کیسے یہ وتی چی خیال درشاں کا نگاہ تھا، علمی پڑھے سرا کے آخار کا نگاہ تھا، میں فت اما وادہ کیس عبدالرحمن پور، ہمارا کاروان حوالہ سرا کیس بلوچ استری آ کیس اما سینہ پسینہ آ گیا تھا، آیا کیس ہمیں رسالہ تھا کشتوار حوالہ کیس شینک دے گا تھا، مولے میں اجرا کیس 1950 سے نومبر دسمبر ابھی تک، آئیے اولی شمارہ 1950 سے آخر دسمبر درک اب تک مولے میں، تو ہمیں وڑے مولے میں درکنہ کے رد 1951 کیس غلام احمد شاہوانی وطی 15 روزہ اقبال نوائے وطن ڈکلیشن کشی تک گفت تک وہ آئیے اجرا کو تک، غلام احمد شاہوانی آئیے چساری نبی بس زہری ہے رسالہ گو بلوستان گو ہم گر جتا آئیے دارت کا نگات نلخار نصیرہ مائی امراد بلے رندہ گولا نبی بس زہری ہے رسالہ یل داتا وطی نوائے وطن کشان شروع کو تک غلام احمد شاہوانی، تو نوائے وطن کیس بلوچ ہمیں شعور رہتا سماجی شعور رہتا بلائے تبدیلی یاد تک آئی تھا بلوچی حوالہ کس چیز کس لٹریچر افسانہ رنگا مضمون رنگا دے ماہ آ گیا تھا، ہمیں بڑا کس بلاوی یہ تھا ہم آئیے نوائے وطن تھا آئے شروع بھو تک ہمیں بڑا پشتو یہ تھا ہم آئے شروع بھو تک اے رسالہ کس بلوچی بلاوی پشتو اردو ہمیں بڑا کس مضامین آ کس جانکارانی مضامین آ سماج حوالہ افسانہ دیگر پٹھولا را دے ماں آرا گا تھا، ایک از بلائی تبدیلی میں سماجی تھا کس آستا آستا پیدا کرنا گا تھا مردم زان تھی نیما روا گا تھا، ہمیں رنگا کس 1956 کس میں پھر کس نوائی بولا رہا کسی تکا آساری ہے کس نوائی مولے میں گم منسلکت آئی دارتی کمیٹی تھا رندہ کس نوائی وطن گم منسلک بھوٹا گا آئیے رندہ کے نوائے وطن ایک اور کہ 15 روزہ وطی اخبار آکے اس نوائے بولانے والا ہے کہ اس مسلم آتے آئیے جدا کو چکا، تو یہ مردمانی تھا بلائے شعور آر تگا انجم قزل باش اما زمانہ یک مزن دانشوہر بھی تگا وہ کامل القادری یک مزن رائٹر بھی تگا ترقی پسند بھی تگا لفٹ مردم بھی تگا عام بلوچستانے تھا ہمیں بلوچی افسانہ رہا بلوچی بلوچ تاریخ پٹ پھولا رہا کہ دیما برہ کے واسطہ جوت کو تکا ایشانی دراد نمشتا کا ما زمانہ ہے کہ نوائے وطنو نوائے بولانو مول میں تھا آیان شروع آگا تھا، تو ایشان چکے ہما زمانہ ہے کہ نو دربر کے دوانہ گا تھا آئی زہینی بلوغت آرہا زہینی شعورہ دیما برہ کے واسطہ بلا ایک کار کو تکا اے سلسلہ تھا 1956 روت ہمیں سلسلہ 1956 کے آغا عبدالکریم خان ریاض بھی ہیں دونوں کے سیاسی ہلچل سیاسی تبدیلی سیاسی تحریک بنا بھی یہ جانکارانی ہمیں درمیانی مدت آکست ہمیں بلوچ سیاست آ رہا کس ہمیں میں جانکار کس پرکر تک بلوچ سماجی شعور آدھے ماں برے کے واسطے کوشش کرتے ہیں.
جيو جي امي دوران كي فرت كان چلو اشت زمانہ گام من گوشہ گت کے خاموشی بوت گام گپا کو تو کنا گوشہ گت خاص کر بلوچ نو دربرانی چونا گپا کہ اے دوران بلوچ نو دربرانی تنظیم کاری ہے ٹوٹل مکمل مسرجے سرجمے کے ساموش یہ دورے تا کہ زینی شعور واسطہ کہ ایشانہ کے تیار کرنا گا تھا غلام احمد شاوانی ہم ایشانی کو رابطہ تھا ہمیں نو دربارانی کو عبد الرحمن خود میں آئیے کو رابطہ تھا رہتا وطی اما رسالہ وطی 15 روزہ میں دیتے چرا ہمیں والے عبد الرحمن غورے کہ اس مولم میں ادارت کا عام کہ ایشانہ سر بے گا تو ایشی تا کہ یک قومی شعور پیدا بے گا یہ دورے تا کہ کامل القادری خاص کر غلام احمد شاوانی یہ نو دربارانی تا کہ بلائے کار کتگا ہمیں دورے تا تو ہمیں دورے تا کہ غلام احمد شاوانی توسط نوجوان آنا شتگا آغاد کریم خان یک میٹنگ تا تو آغا کریم خان نندو کا تا اما بلوچستی تا وتی اما ناکو گسا کے جامیر خان فضیل آلیانی ناکو بھی تو جامیر خان گسا شتگا کو آغا کریم خان کو مل لگا تو ان کام اما دا نندو کا تا غلام احمد شاوانی ایشانا بورتا اما دا نو دربدا نہیں دربدانا ہاں نو دربدانی تا کہے میں امان اللہ گچکی جاتا امان گچکی جاتا دو بھی ہمیں وطی جام فیملی جام انور انور آلیانی جاتا یہ سنگتا تھا اللہ تھی دیگر سنگتا تھا یہ کہ اما دا شتا گا تو اما دا آغاد الگریم خان ایشان کو گفت و شنیت کو تگا تو پدا کیز امی نیم آگا کہ ایشان تنظیم کاری نیم آگا کیز گوشت تگا کہ شما کیز اید اچھے کیز بلوچ نندو کہ شما وطی نیم آگا تنظیم دور بکنی آوالا کیز تنظیمی آوالا کیز دیما برو تی وطی تنظیم وطی قومی سیاست کو قومی سماجی سماج کو ہم گرج بھی کرنی یہ حوالہ ایشانی کب میں پیا گا تھا تو امان اللہ کچکی جائیں گو ہمیں زمانہ کیس عزیز لونی امت فتح محمد خجہ کا مدہ یہ ہم شکتا گا ایشانہ ہمیں غلام احمد شاہ نے بڑھتا گا تو ہمیں دا گپ رندے گپ شفی رد کیسے یا کہ ان کا کہ تجویز داتا گا کہ ورنہ وہاں نندگ گل شما جوڑ بھی کھنے ورنہ وہاں نندگ گل یا والا ہے کہ شما ایکٹیو بھی یہ تجویز محمد حسن ان کا داتا گا ورنہ وہاں نندگ گل ہے محمد حسن ورنہ وہاں نندگ گل ہے کہ تجویز تو آغا دلگریب خان ایشان نے داتا ہے بلے یہ نام کہ ورنہ وہاں نندگ گل ہے کہ نام کیس عبدی والا کیس ان کا کیس ایر کتگا میں نو دربرانی آوالا ہے کیس کہ شما اے نام سرا کیس وزی تنظیم کاری ابھی کرنے تو ہمیں تھا ہمیں تنظیم کاری چھے بود تگا ایشا ان تنظیم جور کو تگا امان اللہ کی چکی آرہا کیس آئیے کہ میں منی خیال ہے کیس صدرے کو تا یا جنرل سیکٹری کو تا تو امان جمال دینی ہمیں امان اللہ جمال دینی ہمیں ہمیں دورے تھا ایشانی کو ات تور خان مری ہے مت یک عبدالسمی کوسو ہے ات انور آلیانی ہے مت تو ایک ایست ہمیں دا چھے کو تکا تنظیم ہے وطی جوڑ کو دا ودہ وان گلے تو تنظیم ہے رندہ کے جے در کف تکا تو ہمیں دا کے جے رندہ کے جے ایکٹیو نبو تکا عزیز لونی و فتح خان خجہ کے آگوشی کے بلوچ نسلی تنظیم ہے ما کہ نسلن پشتونا تو لہذا کہ یہ مارا وارا نوا تو آ خدائی ایکٹیویٹی جیتا اس سے نظر تک بلے کہست یہ کہست میں سنگت کہست یہ وطی حوالہ کم باس کہست
چیزانا دیما برتگا ایشانی گو بلائی خی کارے کے غلام احمد شاوانی کابل القادری یک آما زمانہ لفت مردمی ڈاکٹر بشیر آئی جنک ہمیں تا ایکٹیوت ہمیں لفت سیاست تا تو آما کیسا زندہ ہے امیر علی فرامے کو سوز کو تگا زندہ تو ڈاکٹر بشیر جنک ہے وان انجم کزل باش یک بلائی رائتر بلوچی ہے این سلامت یک انتائی ترکی پسند ہے آسم ملک ایڈوکیٹر تا بیگم مریم احمد ایشانی تا ایشانی فکری سرکلا چلائیں تا میں مردمانی ہمیں غلام احمد شاہ والا کہے امان اللہ گچکی یا تا یا اے دومی امان اللہ جمال دینی یا تا انور آلیانی یا تا یا عبدالسمید کوسو یا تا ترخان مری یا تا تو ایشانی فکری سرکلا چلائیں تا ایشانا دے ماہ کے است یونین اما زمانہ کالی جگرین الیکشن بیا گا تا ایشانی یونین تاکہ یہ شہر تیار تو تگا آج زمانہ کی یونین کس لفٹ رائٹ حوالا کس بعض تیزی آکس تکراؤ ایشانی تا لفٹ رائٹ رائٹ نے ماہ کہ جماعت اسلامی تا لفٹ نے ماہ کہ اے لفٹ مردم کے کامل القادری ہو یہ ڈاکٹر بشیر ہو این سلام ہو آسیم ملک ہو اے لشکر تا یا بیگم مریم تا انجم غزل باش تا تو اے کے است اے میں مردما دا کے است یونین نے واسطے تیار کو تا منی خیال ہے کہ صدارت واسطہ امان اللہ گچ کی یہ کالج ڈگری کالج کوٹا یونین نے واسطے تیار کو تا وہ الیکشن لڑائیں تا وہ صدر کامیاب ہو تا اے حوالہ کہ یہ صدارت اے بے خیال 1956 گپ پہ یونین ہے یہ یونین کی جوڑ بوت کا شنی مول مراد چی ہے مقصد چی ہے شنی یہ یونین کالج والا یونین بھی تو مختلف تنظیم منظیم لفٹ رائٹ آئی تا اس سے زینہ پدہ کالی دے پروگراما دے ماں برا یا کالی دے تا میگزین بھی دیگر مسائل سٹوڈنٹ آنی بھی آنی آوالا کیا جو دو کوشش کرنا یہ یونین تو ساری تھا اما زیولہ کی زمانہ یہ پابند آئی سا پابندی لگے دگر یہ یونین تا دے رہا ہے ہمیں بڑا چلان آ رہا گا مطلب ایسی ہے کہ اولی تنظیم کیسا آغا عبدالکریم خان گوشا گا ورنہ وان نرگل جوڑ بوتا گا آئی نام تدبیر ماون دوسرے نے اکادہ کو تا گا آئی اولی صدر منی حوالا ہے کیسا امان اللہ گچکی گئے یہ 1956 جوڑ بوتا اچھے مطلب ورنہ وان نرگل 1900 پنجاب شاشا توشہ کے جوڑ بوتا اولی بلوچنی اسٹوڈنٹس آرگنائزیشن تنظیم بوتا ما ریسرچ کوتا من تحقیق کوتا جی جی تو آما مردم زندگا امان اللہ کچکی انگت زندگی انگت او شای انجم قزل باش یا دومی کامل القادری امان اللہ جمال دیدی یا دومی مردم کس میں نیامانا بلے کس امان اللہ کچکی انگت زندگی منی ریسرچ آوال چپنا نوزت تو پنجاب شاشا کے جوڑ بوتا گا پدا یہاں چو سیشن ٹو سیشن چلام بوتا کے شاستو یا کشاستو دو شو یا درمیان گیپ یا تیشی نا درمیان آکیس دے ایشان گیپ آت کر رو امان اللہ گچ کے جزئی اے لشکر کے اس دے پدا ون یونٹ آت کر رو ہمیں چپنے تا آکیس دے پچپنے آخرہ ون یونٹ لگی تا گا سختی بوتا گا پدا کیا سے پدا تھا کہ پدا نئے جوڑ بوتا گا اما زمانہ کہ امان اللہ کس کی یہ تا چھے شفت بوتا گا کراچیا وانا گا کراچی یہ تا آئین ایسے پہ حوالا نیشن سٹوڈن فیڈیشن حوالا ہے کہ تنظیم قادی بے گا تو اما کیس آ زمانہ کیس شہید کیس اما نئے پہ صوبائی صدر احمد بلائے شہید حسن ناصر حسن ناصر پدا امان اللہ گچکی یہ کہ از امانا میں بلوچ آنی کہ امان اللہ گچکی یہ تھا جان انوارا تھا یا امان زمانہ آگے دیگر سنگر منگت امان وانگات ایشانی حسن ناصر کے اس انتائی فکری نشست ایشانہ اڈ دا تگا ایشان فکری یوالا تیار و سرکل مرگر ایشان گرہ گا ایشان پہ دیمہ چیکنگا تو یہ امان اللہ کچھ کی زیانہ آدھا روا گیرہ تاکہ یہ دا
يك دو سال يا سي سال امي وري حالات بيتغا ما خالي يك سال يرندا يك سال اي يرندا يك نو كي تنظيم بنا جي جی پتہ ایشیا ایشی کا بی ایس او بابا تک کے دیمبا پتہ مگو تو گپ کنا کشاس تو یکا کے چون جوڑ بو تو پتہ عوامی او بی ایس او انٹی سردار وغیرہ آکم وہ دیل تر وے گپ کنا انو مکائن نو دستا تو پنجا ہے دوران کے تو پیسر گپ آئے تھے کہ تاک بندانی کہ رسالہ ہانی حوالے ہے کشی کے ایک ایسٹری موومنٹ بو تا بلوچے جونزی بو تا جدو جہدی بو تا اور جدو جہد ہے غار گوتی لس محلو کا گو پبلک کا ہم گرنچ بو یہ رابطہ بو ایک سخت بس ضروری ہیں چیزیں اور پیرس میڈیا نبو تن چکے گستے گئے ہوتی تو مراکش تو کچھ تگت کے ما ایک آرٹیکل ہے سر در جیلا شوتا کا بند بوت گیا کہ انڈیا شوتا یا لاہور شوتا ہوتی چیزیں چاپ کرنا گا نو اے دوران کے بلوچ موومنٹ پنجہ ہے دوران مگا پاؤں کے لاتے ہم اخبار کے چاپ بوت گئے رسالہ چاپ بوت گئے بکولتے ایک تو گوش گئے تھے کڑا ایشا آیا ایشا نی اثرات پا بلوچ سیاست سرا یا نودر برانی سرا کب تک ہے آو ایشا نی بلا اثرات کب تک ہیں تدکی فسر نظرات قومی اثرات ایشا نی سرا باز کب تک ہیں نودر برانی سرا علمی حوالا کے بعض ایک از چیزانا دیمارت پک بولانا دیمارت کے بلوچ تاریخ سرا کارت تک آیا ایشی رائٹر مائٹر دیمات کے بلوچی زبان براوی زبان و ادب و دیما برگے واسطے یہ باز کار کر تو یہ شانی تو میں خیال ہے کہ یک سال خاموشی یا دو سال خاموشی ہے بھی امان اللہ گچکی یہ روا گا چیزن تو ہمیں رسالہ آنی کہ اس سے ہمیں 15 روز آتا آ وقت کم سے کم 15 روز آتا نوائے وطنم 15 روز آتا نوائے بولانم 15 روز آتا او مولم که از آما که از عبدالباقی درخانیه عبدالرحمن غورایی دارد که نگر آ منتلیه دارد آ منتلیه دارد دو ماهی سر در آگر مولم تو ایشانی اثرات بلوچ نو دربرانی سر کپا گارد همین اوالا که بلوچ نو دربر جولایی 58 تا کست بدا یک دابت تکا او بلوچ اسٹوڈن لٹریری بھی دیشن نام سرا وتی تنظیم اعلان بلوچ اسٹوڈنٹ لٹریری فیڈریشن حوالے سرا گورنمنٹ کالج کو اٹھائے تھا کہ علم و ادب خدمت دیما بدر کے واسطہ جذبات قومی جذبات نہ دیما بدر کے واسطہ ہمیں وتی فیڈریشن لٹریری فیڈریشن کے اسٹوڈنٹ آئیے اعلان تک آئی تھا کہ ابھی آئیے صدر ہمیں بلوچ اسٹوڈنٹ لٹریری فیڈریشن کی بھی تو آئیے میر دوست محمد خان بلوچ بھی آئیے اولی صدر آئی نائب صدر میر سفضل خان بھی جنرل سیکرٹری میر خان جان بلوچ سنجرانی بھی ہمیں وڑا کیس آئیے جوائنٹ سیکرٹری عبدالحق محمد سید بلائے نام ہے ہمیں اما زمانہ ہے کہ اسٹوڈنٹ پالیٹکس یک بلائے نام ہے اس اما بھی لگا آئی خزانچی میر غلام سرور بنگوزی بھی میر غلام سرور بنگوزی تا عمر آخر نی میں خیال گوستے کے سارے یہ وفات بوتا یہ بیچارہ کہتے تا آخر ہمیں وطی سیاسی حوالا بلوچ را جا دیما برا کے حوالا کہتے یہ وطی عمرہ گوازے تھا مزن خدمت ایک ہوتا غلام سرور بنگوزی نئے پیتام نئے پی آسالارم بوتا پدا این ڈی پی اے بوتا گا پدا تا آخر وقتا کہتے عوامی نیشن پارٹی ہے میں پتا مرت ہے تو عوامی نیشن پارٹی ہے چھ مرت ہے پتا پارٹی مارٹی بدل نہ کتا رندا کیا دیگر عوامی نیشن پارٹی ہے چھ نیشن پارٹی جوڑ بھوتا فلانی جوڑ بھوتا یہ بھوتا بھوتا سہی چار گروہ پر کس بطیر بلے یہ کس بتا داشتا کا آما عوامی نیشن پارٹی ہے تا تو غلام سرور بنگوزیم بتا تا آخرہ عوامی نشہ پارٹی آواتا داشتا بلے بلوچ مومنٹے کو ہم گرن چاہتا آتا اما کیس تقریباً آئیے کہ درا نند پاد اما بلوچ سیاست حوالا ہے کیس تاستا ہمیں دورے تا ملک شیر محمد لیڈی کیس تا ملک فیض محمد مزن نا آئیے براتے بوتا گا ہمیں بلوچ اسٹوڈنٹ لٹری فیڈریشن بوتا گا ایشی خازن بوت کا میں لٹری فیڈریشن بلوچ اسٹوڈنٹ لٹری فیڈریشن ابراز مغاز راہ رابند
أبي أقول أبو تنا كي باكستان درا بلوش تنبا كس ل كو تنبا باكستان درا بلوش تنبا يكو يك لترلي تعلق رشتة جوڑ کر رکھ بلوچی زبان و بلوچ کو بھی دیگر زبان آنا دے مابرہ کے واسطہ جدوجہد کر رکھ بلوچی کلچر ترقی و ترویج واسطہ جدوجہد کر رکھ ہمیں بلوچ لٹریری فیڈریشن کے جوڑ کو اور کدی جوڑ بوتگا اسی منطقہ کچھ تک ہے کہ 1954 گورنمنٹ کالج کو اٹھائی تھا جوڑ بوتگا جی جی اسی عبدی ست منطقہ ساری کچھ تک ہے میر دوست محمد خان بلوچت نائب صدر صدر القانت جنرل سیکٹری میر خان جان بلوچ سنجرانیت جی جی جوائنٹ سیکٹری عبداللہ خان محمد شی مستونگیت رندہ غزدار اشرف بوتگا تا آخر وقت ہم گرین جت بلوچ پاسٹرک سے تھا یہ اسی جوائنٹ سیکٹری یہ تھا خازن آئیے اولان صدر بنگلزی یہ تھا ایک وستے کے سال بیچارہ وفات بوتگا ایسی کے خزانچی یا تھا میر شیر محمد لیڈی یا تھا ملک فیض محمد لیڈی آئی جی پولیس ڈی آئی جی پولیس سے پھول تکا آئیے برا تھا ملک شیر محمد لیڈی یا کہ سماچی ملکی ہم الیٹریری فیڈریشن تاہنا شالے تاہا ہے یا کہ شالہ چی ڈن دگے جاگا ہستا تھا ایسی شالے تاہا جوڑ بھول تکا بلے کہ ایسی ہمیں اما اغراض و مقاصد سے من پٹ پول کو تکا تو منا ہمیں معلوم ہو تکا کہ ایک کیس تے ملک تا پاکستان تا درا بلو تنبائیں گو لٹریری تعلق قائم کرنے کے واسطہ یہ جوڑ کو تکا دومی یہ بلوچ زبان و بلوچ قوم دیگر زبان آنا جو براوی یست ہے سندھی یم است ہے سرائکی یم است ہے دیگر زبان بفر دیواری است ہے ایشانہ دیما برا کے واسطے جدوجہد کرنا بلوچی کلچر ترکی بلوچی کلچر دیما برا کے واسطے جدوجہد کرنا بلوچ ادب بلوچ سماج تھا ادبی سماجی و مذہبی پروگرامانہ ترتیب دے گئے ایشانی ہمیں اخلاص مقاصد تھا بوتگا بلوچ قوم تھا تعلیم ترقی ترویج منصوبی بندی کرنا گا ایشانی اغراج راو را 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 بندہ دیتا بھو تکا آئی واسطہ عملی جدو جہد کنا کو عملی تعمیر ترکی واسطہ ہر قسم سہولت آنی واسطہ بلو سماج آرہ سہولت ہے کہ واسطہ جدو جہد کنا کے شانی ہمیں راو را بندہ دیتا شامل ہے ہمیں یکی بلوچ لٹریری فیڈریشن ہے دیکھیں کہ آل پاکستان بلوچ اسٹوڈنٹ فیڈریشن نا یہ بلوچ اسٹوڈنٹ لٹریری فیڈریشن ہے یہ تقریباً جولائی 58 شروع ہوا تھا پدا کیس دے پدا آل پاکستان تقریباً یہ شانی تقریباً یک سیٹنگ کے منی رسط سے حوالہ ہے کہ اس طرح کے خان کھلاتے کو ایشانی سیٹنگ کے بھوتا کہ ہمارا زمانہ آگا اٹھاوہ نہیں تھا یہ خان کھلاتے کو ملاقات کو تکا ہمیں تعلیم یافتہ مردم کہ بھائی ہمیں ریاست ہمیں کھلات ہمیں چھے آنی تھا اسکول آنے پچ کرنے کے واسطہ بلو سماجہ دیمہ برہ کے واسطہ تعلیم دیمہ برہ کے واسطہ کہ وطی فرائضہ انجام بدہ خان کلات ہے ایک واسکو تکا میں لٹری فیڈریشن یہ میں خیال ہمیں اگست تھا یہ شالی کا اٹھاون تھا اگست یہ کیست ملاقات کو تکا یہ اما زمانہ ملاقات ہے کہ اما تھا کہ ریاست بالی کلات تحریک چست ہوئی یہ دور تھا یہ بھول تکا بلے ہمیں کہ اسٹوڈنٹ تنظیم کیست دوسرے ماہ رندہ کیست شو تکا پدا آل پاکستان بلوچ اسٹوڈنٹ فیڈریشن حوالہ کیس اے جوڑ بھو تکا ہمیں اسٹوڈنٹ تنظیم ہمیں یک دو ماہ رندہ کیس میں خیال ہے ہمیں آل ہمیں کہ ہمیں مرسلہ لگا گا کہ ساری کیس بلوچ اسٹوڈنٹ فیڈریشن آل پاکستان بلوچ اسٹوڈنٹ فیڈریشن نامی سرہ وطی اعلان کو تکا ایسی کی اجلاس صدر ایسی صدر اولی صدر میر عبدالعزت عزیز کرد بودتا تھا
همي آل پاکستان اسٹوڈنٹ اسٹوڈنٹ فیڈریشن فیڈریشن. کے اعلان کو کریں جی جی ایشانی همي اخراج مکاتا کہ ما کیس همي فیڈریشن ہا بلوچ اسٹوڈنٹ فیڈریشن مچ ہاں پاکستان تعلیمی دانی تا کہ ایشیا کے پچ بھی کنا آ زمانہ ون یونو تھا ہاں تو همي وجہ ہے کہ آل پاکستان اسٹوڈنٹ فیڈریشن کو میر عزت عزیز کو ایشیا ابدی صدر میر عزت عزیز بلے کہ است میر دل عزت عزیز میر عبد العزیز کرد مزد بچ یا محمود اچھا عزیز کرد آئیے بچ ہے اما زمانہ محمود عزیز کرد مصطفیٰ وانگ آتا تو تو یہ کیس آل پاکستان اسٹوڈنٹ فیڈریشن نے ہمیں اعلان کرتا گا ایسی یک شاخ کیس اما دا کہ مصطفیٰ فشبوتا گا یک شاخ منی رسل سے حوالہ ہے کیس ایسی کراچی ہم فشبوتا گا تو یک شاخ ایسی ہے کہ لاہور ہم ایسی پسند کرتا منی سچ والا آل پاکستان بلوچ اسٹوڈنٹ فیڈریشن جی تو انو اپ پیسر تو کچھ اللہ کہتے ہمیں جی تو ہمیں اسی حوالے تو پیسر کچھ کہتے کہ ہمیں ریاست بحالی تحریک کی شروع بود بڑا ریاست بحالی تحریک کے تھا ہمیں بلوچ اسٹوڈنٹ فیڈریشن نقطہ نظر چیا یا کہ بلوچ سیاستدان ہنی نقطہ نظر چیا ریاست بالی کے تحریک کے بنا بوتا ایک از خان صاحب شتنا انگلینڈا انگلینڈا چے واپس کے ہتھ کگا سردار محمد زمان محمد شہی ایک از ہمیں اے دا یک تحریک کے بنا خود ریاست بال کے اما کے بلوچ اسٹیٹ یونین آ کے ختم کو تگا تو ایسی پدا کیسے بنا بنا بی بی تو یہ ہمیں تحریک کے بنا کو تگا اے تحریک تا کیسے بلوچ چوٹن آئیں کو منسلے کا تھا منترا گوش تگا کہ ہمیں بلوچ اسٹوڈن لٹری فیڈریشن خانے کلا دے کو ملاقات آئی ہے کتا ہاں تو ہم وڑا کے بلوچ اسٹوڈن فیڈریشن ہے کہ عزت عزیز کردہ تھا اے ایم کیا تھا میں آگا سے تھا کس خان کلا دے گو آ تو ساری ملاقات بھی لٹری فیڈریشن ہم آئیے تو ہم جولائی اگست بھی پہلے ایک اکتوبر تھا کس بلوچ اسٹوڈنٹ فیڈریشن کے عزت عزیز کو تھا خان کلا دے گو ملاقات کا ریاست بالی مطالبہ کیسا حمایت کا او ایسی تھا کیسے ایک انتہائی کیسے بلوچ نو دربار کیا ریاست بحالی تحریک کے تھا امگام با آئی حوالا کہ محمود عزیز کرد عبدالعزیز کرد بچے تو عزت عزیز کسان بلاتا تھا عزت عزیز عزت بلاتا تھا آ مستوں گا وانگا ہمیں ایکٹیویٹیز یعنی حوالا کیسے محمود عزیز خود کیسے کالج چھ یا اسکول اچھے اسکول اچھے رسٹیکیٹ کنک پدا ایشیا کشا اسکول اچھے امیدا تو یہ ریاست بحالی تحریک کے آغاز بھی تو نو دربر کے ریاست بحالی تحریک تابا بلے کیسے بلوچ سیاست دان کیسے دو بحر تقسیم پا یک بحر آئے بلوچ سیاست دان آنی کے عطر کے آئیے تھا کس محمد حسین اونکات میں پت عطر عبدالرحمن کرد نادر کمبرانی آتا پیر محمد زبیرانی اما زمانہ آتا بلوچ دانشور آتا اسسٹنٹ ایڈیٹر نوائی بولان آتا میں پت ایڈیٹر آتا تو پیر محمد زبیرانی یا اسسٹنٹ ایڈیٹر آتا یہ شانی اما تھا کیا نوائی بولان کیا شاید ریاست بالی تحری کے جم جوش تھا حمایت کو تکا آئی خبر آنا دیا گیا بالکل وقت تک ہمیں راجی جنبش گو تو آما دومی نے ما کیا میر صاحب اتا یا غلام احمد شاہ وانی اتا ایک کیا بتا کیا ہمیں ریاست بالی تحری کا چھ کمی چھ پوچھتا کشی تگا آغا عبدالکریم خان یہ زمانہ آکے نئے پہ کے جوڑ بھو تگا نئے پہ بلوستان صدر لیڈر آغا عبدالکریم خان
میر صاحب آئیے رہنما تھا ہمیں تنظیمیں تھا کہ ریاست بحالی پتا یہ تھا ایک دیکھا قصہ بھی کہ ریاست بحالی تحریک کے بنا بھی بعد جم جوش تھا کہ حاجی عبد الکری کیو پنجگور والا جی یک مذہب نام بلوچ لٹریچر تھا مذہب نام اما زمانہ بلوچ زانتکار نہیں تھا یک مذہب نام یک انتہائی شریف مردمیت تھا بلوچ ہمیں دو دو ربے تک وہ مٹے گو بلوچ لٹریچر گو بلوچ ہتم گو آپ منسلک آ زمانہ کس یک بلوچی کا اکیڈمی کس کراچی یا جوڑ گئی آج ہی ہم کئی صاحب کیس پنجگور والا ایک کیس بلوچی اکیڈمی یک ثقافتی وفد کاری ہمیں تھا بلوچستان تھا کہ ہمیں یہ دورے تھا ہمیں ریاست بحالی تحریک ہم بھی بلوچی ہمیں ثقافتی ادب آئی تھا استاد شفیع بھی استاد ستا بھی آجی عبد القیوم میں گو تو آجی عبد القیوم میں اسے کاری اعدام اسے فنکشن کا کوتا ہے تامیشن یک فنکشن بھی بلوچ ثقافتی شوئے بھی بدا مستو کے تام یک فنکشن بھی بلوچی ثقافتی شوئے بھی امادا کے خان صاحب ہمیں شیخ ماندہ تھا بنگلہ تھا اعدام یک ثقافتی شوئے بھی آئی تھا خان صاحب کے درا بلوچ سردارانہ نوابانہ او کوٹا ہے معتبرینانہ پشتون نوابانہ پشتون سردارانہ درا لوٹائنی پدا میں بلوچی ثقافتی کو ہمیں پیش بھی آئی تھا خان صاحب انتہائی ترون تیز یک تقریر کا تو آئی دومی روش مارشلہ لگی خان صاحب ہمیں تقریر کا تقریر دومی روش مارشلہ لگی دومی روش سیمی روش دوسری روش تھا کہ مارشلہ لگی تو آئی یک دیکھا ہمیں استری والا منترا گوشا ریاست بحالی تحریک من ساری گوشتا کہ ریاست بحالی تحریک کس دو حصہ بلوچ زانتکار کس باہر بوتے گتا ہوا محمد حسین انکا بھی میں پت بھی عبدالرحمن پور بھی نادر کمرانی بھی اے بلوچ زانتکار بلوچ صافی اے کیسی یک نیما ریاست بحالی تحریک گو دونی میں نیما غلام شامانی بھی میر صاحب بھی عبداللہ جان جمال دینی بھی ایک ریاست بحالی تحریک کیسا خان کیسا اما خانیت بحالی ہمیں بڑا گشا تو ہمیں دورے تھا کیسی جگہ بیان تھا نہ آچی آچی اس سے کم ہوگا پم سمجھے لوٹا آن دو کے پانی آ کے خان صاحب خانیت آ رہا بال کنا گا ہمیں بڑا سرداری نظام آ رہا بال کنا گے اے بڑے آ رخ تھا دومی گروپ کو شک ہے ریاست کلات کے پیشے اسٹیٹ ہوئی تو ریاست جند اور آل بحال بھی ہمیں ہنچو شے اے اولی ہمیں فیڈریشن کیا سے بلوچ اسٹیٹ یونین کیا سے اے بال بھی جیو بلوچ یونین آئی تھا کہ مقران احمد نسبیل احمد قاران احمد کلات ہے تو ہمیں 48 سے زندہ پلے اسٹیٹ یونین ہے والا کیا سے یہ چیز جوڑ بوتا گا خان صاحب کو کہ ہم اللہ کی بوتا گا یونین ہے والا پتا اسٹیٹ یونین ہے کہ کرنسی امور خارجہ و دفاع حق داتا گا کہ ہمیں ہمارے آزاد کشمیر ہے زندہ ایشیا یہ ختم کتا گا ونینو چھتا آرتا گا یہ تو نہ دے گپا شروع آتا ہمیں ہمارا ہے تو یہ ریاست بحالی والا گوشہ گا بلوچ اسٹیٹ یونین ہے بحال بھی دو مہینے میں یہ ایشانی ہمیں خیال ہے کہ بھائی بلوچ اسٹیٹ یونین کیس تھا یہ کیس خان نے خان خانیت ہے سردارانی سرداریت بحالی ہے ایشانی یہ خیال ہے پتا یہ دائیا کہ دیکھا من کھڑا گپ گوشا حاجی عبدالسلام یہ والا ہے حاجی عبدالسلام تربت مسلم کے مرد میں بھی تھا ڈاکٹر مالک کے پت ڈاکٹر نیشا فاتح والا مالک کا جی جی پت بھی تھا کہ ہمیں تھا یک بیان دا تھا کہ ہمیں تو دیتا یہ بیان دا تھا کہ بھائی یہ ریاست بحالی تحریک براوی خانیت تحریک براوی خانیت بالی تائری تھی ابھی ہمارے بیان میں آندہ تھا تو آئے اسی طرح خوب سنگ باری دوں کر
محمد عارف جان محمد دستنی کیز آئیے جواب یک پرس کا فرس ادا تگا ایشی مزمت کو تگا آج عبدالسلام ہے ہمیں حوالا ہے کہ عزیز عبدالسلام ہے مزامت مزمت آکیز مختلف بیان اما زمانہ ہے کیز حد کرنا اے بیان آ رہا کہ اما زمانہ ہے نوٹ کرنا گا نوائی بولان میں پھر اخباریت ریاست بالی تحلی کے گو ہم گرن چاہتا اے نوٹ کرنا گا دومی نے ماں ہمیں دورے تا کیز غوث بل بسیز جو ہم یک ہمیں وڑے بیان تا جی ہاں کہ ہمیں وڑے کہ ریاست بالی کیز خانیت بالی ہے ہمیں وڑے فضا کیس غوث بل بسیز جو خلاف کیس ہمیں وڑے یک بھون میں چھے بھی پچ بھی تو آئیے بخلاف مزمت ہمیں وڑے بیان میں دیوا کان تو یہ زمانہ خیبش مری کیس نو کے نو کے سیاست تھا ہت کا گا ہمیں اٹھاون تھا ممبرت سمجھی ممبرت اتاولام سمجھی ممبرت اتاولام اٹھاون تھا سیاست بلوچ چھ پارٹی تھا نا نئے پہ تھا نا نئے جوڑت آئی تھا سربراہی آغا عبدالکریم خان کا نگا گلخان نصیر بزنجو دو نیپ نیپ مطلب چکر ڈاکٹر صاحب کم ہو تو دوستی گپوں کاٹ کے لاتے چیز ہم کسان کسان جوستش کرنا کہ میں معلوم آتا نیپ کدی جوڑ بوتے گا نیپ تقریبا ہمیں 57 تا جوڑ بوتے گا 56-57 ہمیں والا مطلب پنجاب شش پنجاب ہفتہ میں دورن جوڑ بوتے گوڑا اے دورن کے الیکشن کے بوتے گتا اے دوران کے ووٹ بوتے کہتا نواب خیر بخش مریض جی شوتا یا سردار عطا اللہ جی شوتا کہتا یا ون یونٹ زمانہ بوتا اور اے دوران ایشانی حلقہ بندی چوں بوتا اے دا تو ساری اما یا ون یونٹ والا حلقہ بندی اتا اے ممبر اتا کہ مکسی ممبر اتا امی امن نواز ممبر اتا امی اسمبلی نواب ممبر تھا عطا اللہ ممبر تھا بھلے نواب عطا اللہ یہ دومی کیسے اما یوسف علی مکسی ہمیں ذوالفقار ناکو یہ ممبر تھا امن نواز ممبر تھا یہ کیس انگت نئے پتا نہ تھا بھلے یہ بلوچ پالٹکس تھا ہم گرج جاتا جو کہ نواب مفتی نئے پتا ہم نہ بھولتا گا بھلے بلوچ پالٹکس تھا ہم گرج جاتا تو ہمیں اٹھاون زمانہ تھا کہ عطا اللہ نئے پا نہ بھولتا پارٹی تا نہ بھولتا خیر بش نہ بھولتا خیر بش حاضری است ہمیں من کے ریسرچ کو تگا کہ ہمیں ریاست بحالی تحریک تھا خیر بش آئی تھا تران نہ کر تقریر نہ کر بھلے اما آئی تھا جلسہ نہیں تھا کہ نہیں دی اسٹیج نہیں دی یا یہ حاضری است خیر بش ہمیں چیز عطا اللہ پھر ایکٹیو بوتا ہے رسول بخش ہمیں ریاست والی تحریری کے تھا ایکٹیو بوتا ہے عطا اللہ بہت ایکٹیو نہ بوتا ہے آئی پھر کیاست ہمیں ریاست والی تحریری کے تھا ایکٹیو بوتا ہے تو یہ حوالہ منترہ گوشتا ہے کہ بھائی پھر بزنجو صاحب ہمیں وڑے بیان دا تو بزنجو خلاف کیسے یک مواز پچ بھی ہمیں ریاست والی تحریری نو نئے پہ مردم کیسے دو حصہ بہر و بانٹ با یا کسے نواب کہے ریاست بالی تحریک کو روت یہ ہم نے پہ مردمہ دو بھی کہ بالی تحریک کے علاوہ نئے پہ پالیسی یعنی تھا وطا چے کا دا وطا داری چونکہ آغا عبدالکریم خان تھا تو اما کہ نئے پہ تھا کہ روان یہ کہ نئے پہ ممبر پہ ریاست بالی تحریک تھا ایکٹیو پہ چونکہ میں پھٹے عبدالرحمانی یا محمد حسین یونکائے ایشیا نئے پہ تھا بھوتا گا ریاست والی تحریری کے تھا بھوتا گا تو میر صاحب ہمیں وڑے بیان دیتا تو میر صاحب خلاف یک موازی پھچ گی پھدا میر عبدالعزیز پیر مرد ہے پھدا صافی روا میر عبدالعزیز کرا کہتا بھائی تو ایشی باروا چھے گوشے میر صاحب بیان باروا تو میر عبدالعزیز انتائی سنجیدہ جواب بیان ایشی جواب ادا گوشی میر صاحب ایک تقریر کس چھے ریاست کلات اسمبلی تھا یک تاریخی اہمیت عامل ہے آ تقریر میر صاحب ایک قد و بالا تارا کس انتائی برس کو تکا او اے وڑے بیان کس میر صاحب ایک قد و بالا تارا کس جال کو تکا اے وڑے کے اے ریاست بحالی ہے ماہول یک تحریک مردم ہمیں جذباتی حوالہ ہم تحریک کو ہم گرن جاؤ میر صاحب کے
مردم جذباتانی خیال نداری وقتی بڑا بیان ایتا تو ایک باید میر صاحب اے وڑے بیان مدا تکے تو اے وڑے بیان کس میر صاحب اے قدارا کس کم کر تو ہمیں وڑا پدا ایشی ہے کہ آغا عبدالکریم خان انتائی کم گوئے بوتا انتائی ویلی دی گپ کرنگا میں زیاد سنگتی بوتا گا آغا عبدالکریم خان کو آئے تا آخر عمر کو آئیں کو روا گا آئے میں معتبر ایت میں لیڈر ایت زانکار ایمت انتائی کم گوئے ویلی دی گپ کرنگا انتائی کم گپ کرنگا گپا کس ترازوی تا کس آتول کنگا آئیران دا وطی دفع چکا شگا تو آغا کریم خانا روان کے بھائی میر صاحب تای پاکی والا اے وڑے بیان میں انداتا گا ایشی بھالا ہوتا ہو چوئی کچھ آغا انتائی تو بڑے بیانی دا کہ آغا میر صاحب ہمیں ہمیں کہ میر صاحب خلاف یا موئی میں آغاز بھوتا گا آئی انتائی تنڈا گا آغا گوشی کہ بھائی اے تو ریاست بالی تحریک کیا است اما ریاست اما بالی لوٹا اما بلوچ کنفیڈریشن اما یہ لوٹا میں پارٹی مزن پیمانا میں پارٹی کیا از تاریخی لسانی جغرافی ثقافتی بنیاد دانی سرا کر وطی دے آلوٹی وطی وطن آلوٹی تو میں اما وطنے کے آئیے عبداللہ خان کا آر گشتگا آر جا بلوچ نندوں کے آئیے میں وطنے تو عبداللہ خان کا آر ہے ہمیں قول حوالہ ہے کہ تاریخی لسانی ثقافتی دنیا دیں سے میں وسیع وطنے میں وسیع مطالق چھے چھے لوٹا لوٹا یہ آواز ہے کہ میں تو یہ آغاز کریم خان بیان کیا آئی رندہ کہ ہمیں چیز آ کے کہ یک چھے پادت کا گمیر صاحب خلاف یعنی نئے پہ خلاف یک جذبات مردمانی پادت کا گا یہ گرم ماحول ہے تو آئی افدا کہ آغاز کریم خان ہمیں بیان آئی ہے ٹھنڈا جی جی ڈاکٹر صاحب چونہ ایشے کہ دیکھ ایک جستی ایشے کہ خان جند خان چنچور اندہ گرفتار کا نبوتا خان صاحب کہہ دے ہمیں دا کہہ دے منترا گوشتے کہ ہمیں کہ گب بوتا گا بلوچے اکیڈمی ثقافتی وفد کے حد کے بلوچستان تا ہمیں کہ ریاست بالی تحریکم چلا گا یہ ہمیں علاقہ نہیں تھا کہ جمع جوش تھا تحریک روا گا ہمیں علاقہ تھا یہ وطی ثقافتی شوارا پیش ہم تھا گا گلکان نصیر شاعری بھی ستارے چھے گلوکاری بھی شفیع گلوکاری بھی تو آدیت کریم خان ایشی چپو چاگر دہی دا کس بس دو کوٹا اے دا چھے کو تگا رندہ کس دے یہ شوئے کس ابھی لات روش رندہ کس دو روش بھی سی روش بھی اے ختم بھی تو مرسلہ لگی مرسلہ لگی تو اما دا کلات سرا خان گرفتار بھی کلات تھا آغا عبدالکریم خان ہم گرفتار کنا آجی عبدالکریم خان کہتے گو ہمیں دا میر عبدالعزیز کردے گو مستونگا گسا بھی مستونگا تا کہ میر عبدالعزیز کردے گرفتاری آدھوان تو آئیے گرفتار کنا تو آجی عبدالکریم خان آئی مہمان بھی تو آجی عبدالکریم خان ہم گرفتار کنا پتہ میر عبدالعزیز و آجی عبدالکریم آرہ کہتے آئی سارا کیس چلائی نا ایشانا کیا دے اما جرگہ کیا ستا سزادہ سی سی سال بیزا دوگا جس کو تو آدھیا تو کئی ما اما گواہ ما سردار مردار گواہ ما اما گواہ لوٹائی نا تو ایشانا آدھو سارانا سی سی سال سزادہ وہ دیگر کیا ستا میدا کیا ستا خان صاحبہ نظر بند کنا برا اما نیما پنجابی نیما امی وڑا آغا دو کریم خانا ہم نظر بند کنا پدا ایشی ام امیدا چھ پنجاب پدا وان پدا عری پورا وان پدا تقریباً تا ونی یعیا خان آگے رندا ایوب خان روا کے رندا آغا عبدالکریم خان دیلا ریا بھی تو یہ کیس امیدا روا ریاست بالی تحریک امیدا چھ بھی ختم بھی رندا کیس لاتے وقت رندا خان صاحب کیس چھ بھی ریا بھی یہ میں خیال کہ خان صاحب کی ریابی
تكي ولا تي وقت دندا تو اي كاستي يكي امي دا كاز خان صاحب دي اي دندا كاستي امي جنرال موسى كي فوج جنرال بي ا كاز كاي جنرال موسى كي فوج جنرال بي تو اي مغربي پاکستان گورنر تعینات بھی جنرل موسی گورنر مغربی پاکستان جو تعینات بھی ایسی تھا کہ خان صاحب دندا ایسی مشیر تو خان صاحب بلوچ خان کس گورنر موسی دندا کس مشیر یہ انتہائی افسوس رہا کہ گپ پہ دندا کس ابھی تو یہ تھا کہ خان صاحب مومن تھے تعالی سپی فدا کس منی خیال کس امی دورے تا کس من جا جاگے ون تگا کہ میں کس اما بلوچ اما را دربر کس خان صاحب گورنری یا جنرل موسیٰ کس امی چھے جنرل موسیٰ گورنرشپ والا خان صاحب مشیری آئیے کس آئیے خیر مقدم کرنا منی امی خیال ہے کہ یہ کس ورنہ واندگل کے دومی فیس آئیے چھوڑ بھی آئیے تھا کس یہ چیز من جاگا کس منی رسرچ گوست ہے تو انگت من کچھ نہ کرا مرے ایش یاس تک ہمیں وڑے میں نو دربر کیس تھا گورنر موسیٰ ہم خالی مکتب کو تگا وہ خان صاحب ہمیں گورنری ہے خیلی ڈاکٹر صاحب ڈاکٹر صاحب ماں بعض وقت نظوری دیم ترے باہر تر پتہ لوٹھا رہنا گپ کرنا بھلے اسی طرح جس تے مانگتا میں یہ رکھنا کم وہ کسان ہے کہ ہمیں دورنے کے تو کوشش کرتے ہیں کہ مارشاء اللہ بوتا گا سنگت جیلان شوتا گا ایک سخت حالات ہی بوتا اولی مارشاء اللہ فرض کروں کوشش کروں کہ گڑا پتہ بلوچ سرا سک باز ہر وڑا کہ جیلانی برگ یا کہ ریاست برگ پتہ نام ہے گرگ جو کہ اننے حالت ہے کنچے حالت ہے ہمیں تو مانگ بوتا گڑا اے دوران آیا بلوچ موومنٹ آ رہا بلوچ نیشنلزم آ رہا انرجی رست یا نقصان بو یا یعنی کہ کم بو یا بوسٹ بو یا کم خان صاحب گرفتار بوتا دندا کے سبے نواب نوروز خان فادت کا کا زہری گٹالا چھے وٹی انکین جوڑ کو تگا مزاحمت آغاز کو تگا نواب نوروز خان تو نواب نوروز خان کو اما تیز دی بو تگا کہ اما کہے آج اچ ایر کنگ بو تگا پدا آج مطالبہ منہ کے جاگا آج یاد ہے کہ گرفتار کنا پدا آج سیاد وارثان بچہ را کے سزائے موت دیا وطالہ میں آئیے عمر قید دیا آئیے دومی بچہ را کے مزن بچے اتنی وفات دو تگا آئی ہم عمر کہہ دیا کسان بچ آئی بچے خان آلا کے سزائے موت ہے فرانسی جانے وڑے تو یہ دورے تھا کہ انتہائی سخت گیر آلات دو تگا بلوستان سیاسی قیادت برا جیل آنی تھا بو تگا چاہے آ ریاست بالی والا بو بوتے چاہے نئے پہ قیادت بو تگا یہ برا جیل آنی تھا بو تگا بولا ریٹن کیسے تھا کہ میں پہ تو محمود عزیز عبدالبائید اور دیگر ہمیں وڑا کیس محمود ایک رکھ بھو تنگا بولان فیرنگ کیسے تھا کہ میں مردم آ رہا کیس تقریباً امیر عبدالبائید کرد آ رہا کیس آیا محمود عزیز کرد آ رہا امیر عبدالعزیز بچے آیا رہا دیگر میں کرد سیاد وارش آنا سید چال مردم آ رہا کیس اما دا شاہی قلعہ برگ بوتا اما آمد یاد آ رہا عبدالرائید پور دے گو شاہی قلعہ لاہور آ ایشانا برگ بوتا دومی میں پھر مت آ رہا کہ رہا میں مت جے لیتا کہ بند کنک بوتا گا ایشانی اما اقبال آتا اقبال ڈکلیشن منصوف بوتا گا کرتا گا تو اے ہمیں وڑا میں ناکو ماکو دورا اما زمانہ جیل میل ہمیں وڑا میں سیاحت وارث دورا جیل میل بوتا گا ہمیں دورے تھا زد سردا زمان جی کلی کے بابو تگا گاور خان زدرزئی کلی کے بابو تگا گلخان نسیز بو تگا میر بہت بہت بسن جو بو تگا یہ دورا لا مردم کلی کے بابو پر بو تگا جالا وانو سارا وانو عام خاص ہمیں بڑے گرفتاری ہے
چيب تاكي برام زمانا كده ماني قوات ني لا تي مردم چيزا برا پدا اصل چيزا كشا پدا ده ماني قوا ما پبليت بوتا كده ما پبليت كده اما كي جازي تا كي دور ده بوتا بلوچي تا بوتا بلابي تا بوتا بوتا نورسان زمانا كده یہ شانہ کے کس مدد کمک کا یہ کہاں کا ہم تجزیزات ملکی تجزیزات عزت تا کا آ کے چھ چھ بھی نیست نہ میں پمفلٹ چھ شے دس نہ کبھی نہ ریکارڈ مت پورت کا مائی چیز زیادہ پدا وتی والا کس تک درمیان چھ ہمیں مصیبت ہے یہ تا دوسری مصیبت تو گپا کرے کرے رندا کا تئی گپا وتی نامے سرا چھ چیز يمن نیچر يمن پاکستانی نیچر کے میتا آتا نا دا داتا گن تسی وہ کاپی پیسٹ والا چھونا ایشی کہ او ایکی کے پٹر لوٹ کان يمن گوشا کہ ایک من کرا گا ایشی اکو منی کدا بالکل ایشی ایشی نی ریفرنس منی کدا کجا جا گا چھ من ضرورت ہے کجا جا گا من پٹر پول کتا ہے کجا جا گا چھ منا مل لیتا یہ ماں کہ ریفرنس حوالا ہے کہ کارخانہ ریفرنس حوالہ کس جب کر جی میں نتوار ڈاکٹر شما ہتی میں دیوان مہربانی میں نتوار جی شرف بد شوش کرو گئے تما گپ کرنا گئے تما چش کے پیسرا منگشت کی بلوچ 7 سالہ تاریخ ہے بلوچ ہسٹری ہے بلوچ ان ما تک 1915 ہے شبگر تک 1958 تا بدا شست دے کہ تک سربوت کہ بلوچ نیشنلزم ہے بنیاد چوں ایر بوت اوشنی بنیاد ایر کنو کیا پر دیم تری بار کے میں کہتے ہیں دیم تری بار پر نودر برن اس رے کہتے ہیں بی ایس او بابت بی ایس او چوں جوڑ بو بی ایس او پرشت پروشو بچے بوتا پرشت پروشو نو وجہ چیا اور ڈنی قوت ہم ڈنی قوت کے پاکستان تے سیمی مردما لیفٹ ہے کہ پاکستان نے ایک رورا کار کرنے کا بوت گا آیا بلوچ ہے موومنٹ ا رہے بلوچ تحریک ا رہا خجام زمانہ گا چھے کار بندک شروع کرتا آیا ہما وائرس کے بنیاد چھے مانگ کرنے بوتا گا ہم روچے گی بی ایس او ایر مروچے گی جنریشن رہا ہستا اگر ہستا گوڑا ہما لیڈرشپ پر لیڈرشپ پرچے ڈائیگنوز نہ کرتا گا میں ڈسکشن میں ایک اپو حالن دورا مول مراد ہمیشہ کہ ہما سیاسی ہسٹری ہیں راست بھی بھی اور ہما چیز کی نزوری ہستا ڈائیگنوز بھی باؤں دین ترے باہرے وزارہ بھی ہیں